پاکستان ءِ ورد ءُ وراکی سامان ءِ برآمدات برزترین سطح ءِ سرا سر بوتگ۔ بنشون ءِ ردا مالی سال ءِ اولی 6 ماہ ءَ ورد ءُ وراکی سامان ءِ برآمدات ءَ 64 درسدی گیشی بوتگ، جبکہ جولائی بگر داں دسمبر 2023 ءَ ورد ءُ وراکی سامان ءِ برآمدات 1 ارب 50 کروڑ ڈالر ءِ گیشی ریکارڈ کنگ بوتگ۔ جبکہ گوستگیں سال ءِ ہمے وہد ءَ ورد ءُ وراکی سامان ءِ برآمدات 2 ارب 34 کروڑ 50 لکھ ڈالرز بوتگ۔ جولائی بگر داں دسمبر ءِ نیام ءَ مکئی ءِ برآمدات 28 درسد ءِ گیشی بوتگ۔ ایتھل الکول ءِ برآمدات ءَ 497 درسد ءِ گیشی، تیل ءِ برآمدات ءَ 273 درسد ءِ گیشی، دان ءِ برآمدات ءَ 96 درسد ءِ گیشی بوتگ۔ ایشی ءَ ابید گوشت ءِ برآمدات ءَ 23 درسد ءِ گیشی، نیبگ ءُ سبزیانی برآمدات ءَ 15 درسد ءِ گیشی، جبکہ جولائی بگر داں دسمبر ءَ مسالہ جات ءِ برآمدات ءَ 10 درسد ءِ گیشی بوتگ۔ بیکری مصنوعات ءِ برآمدات ءَ 1 درسد ءِ گیشی ریکارڈ کنگ بوتگ۔ وش نیوز، اسلام آباد۔